ڈائریکٹر یوتھ افیئرز بلوچستان کے زیر اہتمام پہلا آل مکران یوتھ فیسٹیول کا انعقاد ہوا۔ فیسٹیول کا افتتاح صوبائی مشیر برائے اسپورٹس اینڈ یوتھ افیئرز مینا مجید نے فیتہ کاٹ کر کیا۔ دو روزہ فیسٹیول گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت میں منعقد ہوا۔ فیسٹیول کی افتتاحی تقریب میں ڈائریکٹر یوتھ افیئرز بلوچستان الیاس بلوچ سمیت مختلف تعلیمی اداروں کے سربراہان، اساتذہ کرام، طلباء و طالبات کی کثیر تعداد شریک تھی۔ فیسٹیول میں مختلف سیگمنٹ کے ساتھ ساتھ کتابوں و دیگر اشیاء کے اسٹالز لگائے گئے تھے۔ فیسٹیول کے پہلے روز بلوچستان کے نوجوان، چیلنجز اور امکانات کے موضوع پینل ڈسکشن منعقد ہوئی، جس کے پینلسٹ صوبائی مشیر برائے اسپورٹس اینڈ یوتھ افیئرز مینا مجید، ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر گوادر قدیر لقمان، جبکہ ماڈریٹر صحافی و ادیب مقبول ناصر تھے۔ فیسٹیول کے پہلے روز مکران بھر کے مختلف اسکولوں کے طلباء طالبات کے درمیان تقریری مقابلہ کا انعقاد ہوا، جبکہ دوسرے روز مکران کے مختلف کالجز کے درمیان تقریری مقابلہ ہوا۔ تقریری مقابلہ کے پوزیشن ہولڈرز طلباء طالبات کو شیلڈ اور انعامات سے نوازا گیا۔ پہلے روز کے دوسرے پینل ڈسکشن بموضوع بلوچستان میں انٹرپرینیورشپ کلچر کے موضوع پر تربت یونیورسٹی کے پروفیسر ڈاکٹر غلام جان بلوچ، ڈاکٹر عبدالماجد ناصر، محکمہ زراعت کے ڈاکٹر نادل شاہ اور انٹرپرینیور مظفر شان پینلسٹ تھے، جبکہ پینل ڈسکشن کے ماڈریٹر معروف صحافی طارق مسعود بلوچ تھے۔ فیسٹیول کے دوسرے روز صوبائی مشیر کھیل و امور نوجوانان مینا مجید، ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم، وائس چانسلر تربت یونیورسٹی ڈاکٹر گل حسن بلوچ، ڈائریکٹر یوتھ افیئرز بلوچستان الیاس شاد سمیت دیگر شخصیات نے شرکت کی۔ اختتامی روز کیریئر کونسلنگ کے حوالے سے پینل ڈسکشن کا اہتمام ہوا، جس میں معروف سائیکاٹرسٹ ڈاکٹر شعیب کاشانی، یونیورسٹی آف تربت کے اسسٹنٹ پروفیسر مہناز بشیر، لاء کالج کے اسسٹنٹ پروفیسر ڈاکٹر نسیم بلوچ اور معروف صحافی طارق مسعود بلوچ بطور پینلسٹ شریک تھے، جبکہ پروگرام کے ماڈریٹر قدیر لقمان تھے۔ اختتامی تقریب سے ڈپٹی کمشنر اسماعیل ابراہیم نے اپنے خطاب میں کہا کہ اے مئے مرچی جو فرنٹ ڈیسک ءَ رائٹ ہینڈ ءَ نندوکاں، ما اے مردماں چہ سک امپریس اوں۔ اے منا چہ مستریں مردماں، میڈم مینا مجید ءَ چہ مستریں مردماں۔ اے وڑیں 50 میڈم، 50 سر ایشاں پروڈیوس کتا۔ ما کیچ ءَ چی، واب بھی کیچ ءَ گوں، میڈم مینا مجید بھی کیچ ءَ گی۔ مئے ڈائریکٹر یوتھ افیئرز الیاس بلوچ صاحب یک ینگ مئے جونیئر بیوروکریٹ یا بھی کیچ ءَ گی۔ مطلب، اے یک سوسائٹی ءِ یک ایونٹ بھی یا تئی ڈنی ملک ءَ گوشن ٹریفک مینجمنٹ ءَ دنیا دی چاری آواز زان کہ دنیا ءَ ملک چو ڈسپلنڈ ہے۔ یک ٹریفک مینجمنٹ کہ ریڈ لائٹ ءِ سرا چنچو گاڑی ور رکی یا چنچو کار بیتی، آ وا یک سوسائٹی ءِ یک انڈیکیٹر، ون آف the انڈیکیٹرز ہے کہ سوسائٹی چنچو ڈسپلنڈ ہے اور چنچو وتی رائٹس آنی یا دگہ چیزانی خیال داری اور ڈسپلنڈ ہے۔ تو منا ہمیشہ شما گوں ہمیں ریکویسٹ ہے، اسپیشلی یوتھ ءِ گوما، کہ انجوائمنٹ بھی بی، چیز بھی بی، بلے یکی کیت منا چہ ابید کہ ہمے اسٹوڈنٹس کاں کہ یکے سانگے جنت، یکے اسپیچ کاں، یا دگہ پینل ڈسکشن بوگا، سکیں شر شر گپ جنت۔ صحافی بہ باں یا وکلا بہ باں یا ٹیچر بہ بی یا ہمے سائیکالوجسٹ بہ بی، اے گپانا بایدیں ما گوش داراں، ما اے گپانی توکا سکیں کہ ما یک وترا، نوں ما اسٹیج ہم کہ نوں جاب ءَ بھی سوچ نہ کیں، لیکن ما لرننگ ہر وقت مردم سکیں۔ اس موقع پر مشیر کھیل و ثقافت محترمہ مینا مجید نے میڈیا سے بات چیت کرتے ہوئے کہا کہ تو میں یہ کہنا چاہوں گی کہ this is the first youth festival in Makran، اور ہم نے یوتھ فیسٹیول کا شروعات مکران سے کیا۔ اس کے بعد ریسٹ آف بلوچستان میں اس طرح کی یوتھ فیسٹیولز ہوں گی۔ اس یوتھ فیسٹیول کا مقصد یہ تھا کہ نوجوانوں کو پلیٹ فارم دینا، ان کی ٹیلنٹ کو پروموٹ کرنا، ان میں کانفیڈنس بلڈ کرنا۔ تھرو this event مختلف ہمارے ساتھ اسکولز، کالجز، انٹر ڈبیٹ کمپٹیشنز ہوئی، ایک دن اسکولز کی، دوسرے دن کالجز کی۔ تو اس پروگرام سے ہم نے نوجوانوں کو ایک پلیٹ فارم دیا۔ دوسرا یہ کہ بک اسٹال اور باقی ساری چیزیں، اس طرح کی ایکٹیویٹیز ہونی چاہیے فار the youth entertainment, اور تاکہ یوتھ کو پتہ ہو کہ ان کی معاشرے میں کیا امپورٹنس ہے۔ ایک دوسرے کے ساتھ جب ان کی ڈبیٹ کمپٹیشن ہو رہی تھی تو مختلف ویوز ہمارے سامنے آ رہے تھے یوتھ کی طرف سے۔ اس سے یہ ہوگا کہ ایک دوسرے کو سمجھنے کا، بلوچستان کی ایشوز کو سمجھنے کا موقع ملے گا یوتھ کو۔ اور جو کیچ کا جو پڑھا لکھا طبقہ ہے، ایز اے پینلسٹ ہماری کالجز سے تھے، وہ تربت یونیورسٹی سے تھے، اور ہماری ڈفرینٹ جو ہماری ہیلتھ جیسے کہ ہو گیا، ایجوکیشن ہو گیا، ڈفرینٹ ہماری جتنے بھی فیلڈز ہیں وہاں سے لوگ تھے، ایکسپرٹس تھے، انہوں نے کیریئر کاؤنسلنگ پہ بات کی، انٹرپرینیورشپ پہ بات کی۔ تو میں سمجھتی ہوں کہ اس طرح کی ایونٹس ہونی چاہیے یوتھ کو اسٹرینتھن کرنے کے لیے، ان کو بتانے کے لیے۔ ہمارے پاس ابھی یوتھ پالیسی ہے بلوچستان کی، ہم اس پالیسی کو امپلیمنٹ کریں گے۔ اس پالیسی میں یہ تمام تر چیزیں ہیں، یوتھ کی ایجوکیشن، اسکالرشپ، پالیسی میکنگ میں ان کا انپٹ لینا، اور انٹرپرینیورشپ کے پروگرامز، انٹرسٹ فری لونز ان کو دینا، انکیوبیشن سینٹرز بنانا، I T sector میں ان کو آگے لے جانا، ان کی کیریئر کاؤنسلنگ کرنا، یہ ساری چیزیں ہماری یوتھ پالیسی میں ہیں۔ انشاءاللہ ہم ان کو امپلیمنٹ کریں گے، اور یہ صرف ہمارا پہلا قدم ہے، اور یہ اسی طرح یہ چلتا رہے گا، یہ تسلسل ہم جاری رکھیں گے تاکہ ہم یوتھ کی اپنی پوٹینشلز کو ہم پروڈکٹیو اس میں لے آئیں۔ یوتھ کے لیے میں یہ کہنا چاہوں گی کہ یوتھ جو ہے وہ ضامن ہے ہماری ملک اور قوم کی ترقی کا، تو یوتھ کو اپنے پوٹینشلز کو پازیٹیو چیزوں میں کنٹریبیوٹ کرنا ہوگا تاکہ وہ قوم اور ملک کے لیے فائدہ مند شہری ہوں، اور یوتھ ہی ہے جس سے ہم ترقی کر سکتے ہیں اور آگے جا سکتے ہیں۔ فیسٹیول میں کتب کے اسٹال سمیت مختلف گرلز بوائز اسکولز کے طلبہ طالبات نے جدید ماڈلز بنائے تھے۔ ہماری ٹیم نے ان سے ان ماڈلز کے حوالے سے سوال کیا تو ان کا کہنا تھا کہ من شرتون اختر علی چہ زامران تعلق داراں اور انوں ما ادا شاہ آباد آپسر نندوکاں اور جو ما اسٹوڈنٹ اوں گورنمنٹ گرلز ہائر سیکنڈری اسکول ءِ آپسر ءِ، ما اودے اسٹوڈنٹ اوں اور مئے پروجیکٹ ما بنائینتا، مئے پروجیکٹ سے چیزے بارہ فوکس کنگائیں کہ مئے جو میتگاں، مئے جو میتگاں آ چون خوشگوار، آہانی ماحول چون شر ایں اور آہانی سرا مطلب گورنمنٹ جو استے فوکس بکنتیں۔ ما دیست کنیں کہ مئے بازیں علاقہ جو استیں، اودا بجلی سہولت نیستیں اور ما مطلب اودا مطلب چون بجلی سہولت دات کنیں اور لیٹ و سہولت مطلب دات کنیں۔ جو مئے روچ، روچ جو نیچرل ریسورسز ایں، ما آئی جو ہیٹ روچ پر روچ ٹیمپریچر زیادہ بوگائیں، ما آئی ہیٹا چون وتی مطلب ضرورت بنائینت کت کنیں۔ آئی ہیٹا چہ ما سولر ذریعہ ای جو لیٹ ایں، ما لیٹا روک کت کنیں، وتی لوگاں جو گاؤں لوگاں آہاں مطلب روشنی دات کنیں اور موٹر ذریعہ وتی درچکاں بھی سبز بنائینت کت کنیں اور مئے روڈ جو سرے بھی لیٹ روک بوت کن۔ اور دومی سائیڈ ءَ اے ہمے چی فوکس ادا بوگائیں کہ جو مئے فیکٹریاں آ ما شہر توکا نہ جنائینیں، مطلب ما دور اش جنیں کہ مردم، اے جو آلودگی گیس وغیرہ در کن مردمانا نقصان مدینتیں۔ گڑا ما اشرا کہ دور جنیں، اودا بجلی سہولت نے، گڑا ما اودا سولر استعمال، بایدیں سولر زیادہ استعمال کنگ ببیتیں اور اشی ذریعہ چہ فیکٹری جو مشین آں اور جو لیٹ وغیرہ درست چلنتی۔ اور سیمی گپ ادا بوگائیں ہمے کچرائیں آپ جو صاف نئیں، ورگ قابل نئیں، اشرا ما چون فلٹر کنیں اسٹیپ بائی اسٹیپ اور قابل ورگ بنائینیں۔ جو اول سرا ما ادا کچرائیں آپا مان کنیں، جو ویسٹ واٹر ایں مان کنیں، مزن مزنیں جو پارٹیکلز بنتیں، اے سنگش داراں۔ اے آپ چدا چہ گوزان بیتیں، ادا کوئلہ کرا کیتیں، کاٹن کرا کیتیں، ادا اے کوئلہ، اے کاٹن، اے زہریلا جو گیس آں، اشاں وتی توکا جذب کنتیں۔ اور ادا چہ جو ریت وغیرہ چہ گوزان بی، کاٹن کرا کیتیں، اے کاٹن مطلب درویں آپے جو زہریلے گیس بنتیں، اشاں جذب کنتیں اور آپ مئے ورگے قابل بی۔ مئے سر پروجیکٹ استے سرا ایں اینشنٹ ایرا و ماڈرن ایرا سرا ایں۔ مطلب ما گوشاں کہ پیشے زمانگ چون بوتا و انو انوگی زمانگ چون ایں۔ ما بلے بچاراں کہ پیشے زمانگ سفرے طریقہ، گڑا پیشے زمانگ استے سفر استے ما ہر و اشترانی سرا کتا استے۔ مطلب ایشانی وجہ چہ ما آت کہ مردم راہا بوتگاں اور دگہ مطلب ایشان اگاں بیمار چیزے گون بوتا گڑا مرتگاں بھی راہا۔ او ایشانی وجہ چہ مطلب ڈس ایڈوانٹیج بوگا کہ مردم مرگا۔ او ادا کہ نوکیں زمانگا ما بچاریں ایشی تو کمپیئر بکناں، گاڑی و جہاز ہستے، اگاں مردمے بیمار بہ بی، اگاں ادا علاج نہ بی نزدیکا، گڑا ما ایشی ہستے ما باراں جہازانی سرا کناں و دگہ جاگہ ما برنی دمانا علاج ای کناں۔ بلے ایشی وجہ چہ ہستے پولوشن بھی پھیلگا، ادا چہ مطلب گرمی، اوزون لیئر بھی کم بوگا، مطلب ہر چیز را کہ ایک ایڈوانٹیج بھی، ڈس ایڈوانٹیج بھی ہستنگو۔ جیسا کہ مطلب اگر پیش زمانگے ما ورگاں بچاراں، ایشاں وت کشتگاں، چہ گلہ بوتگاں، برنج بوتگاں، وت کشتگاں، وت وارتگاں، دگہ ملاوٹ ہچ چیز نہ بوتگو۔ ایشانی وجہ چہ ہستے مطلب عمر ہستے تقریباً 100 سال ات کہ گیشتر پیش مردم زندگ بوتگا۔ و ایشانی اگر یک ڈس ایڈوانٹیج بچاراں، پیش زمانگے وھد کہ اگر سرکی زردوئی چیزی کپتا، گڑا ہستے سجے خاندان تباہ کتگنت۔ دگہ مطلب ایشی علاج نہ بوتا، خاص حکیم چیز بوتگاں، بلے اگر ایوڑیں ای ٹیم با ایشانی علاج نہ بوتگاں، گڑا بلے سجے خاندان تباہ کتگنت۔ یا انو کہ مطلب سرکی ایوڑیں کسانی ایشانا ما ویل ہچ بیماری نہ سمجھاں۔ انوگی زمانگا ما بچاراں، پرچا کہ اگاں مارا ڈائریکٹ گونڈکی تپی بگرے، ما ڈائریکٹ اسپتال ءَ رواں، او ڈاکٹر دمانا علاجانی کننت، آ وڑیں دگہ ما ایشاں بیماری نہ سمجھاں۔ او ہستے کہ ما ایشارا بچاراں آپ ءِ زورگ ءِ طریقہ ایشاں انو کورانی توکا چہ آپ زرتا، مطلب تچونکی آپ بوتگاں، صاف بوتگاں، دگہ ہچ آ وڑیں بیماری چیز نہ بوتا۔ او انو ایشانی آسا ما بچاراں داروک استعمال کتگاں۔ پدا بلے انوگی زمانگا بچاراں، مطلب پاکستان توکا انگت داروک استعمال کناں، بلوچستان توکا، بلے دگہ ملکاں ما بچاراں گڑا اودا چہ ہرچی چیز گیسانی سرا ہاں۔ مطلب باز چیز۔ او سیری مردمانی کرا ہرچی پرائیویٹ جیٹ بھی ہستیں کہ اود لوگان سرا اوشتاتگاں، بلائیں بنگلہانی ہستیں، دمانا ہر چیز کاری بھی دگہ ملکانی توکا چہ، دگہ ملکانی توکا روانتے۔ بلے مطلب انو پیشی زمانگا اے وڑ نہ بوتا، مطلب درست کمی، چو یک جاگہ نشتگاں او یک خاندان وڑا بوتگاں، ہرچی بیماری چیزی بوتا، وشی بوتا، غمی بوتا، درست یک جاگہ بوتگاں۔ من نام فقیر محمد ایمان، تمپ ڈگری کالج ءَ تعلق داراں، فرسٹ ایئر اسٹوڈنٹ آں، و سائنس اسٹوڈنٹ آں، یعنی من مرچی یک ایگزیبیشن ایسے صورت منی یک پروجیکٹ گرین ہاؤس ہے۔ گرین ہاؤس مئے ایریا واسطہ نہیں، ہمارے کہ سک سارت بھائی ہما ایریا واسطہ ہیں۔ نو ہما کس کہ کسانے کسانے یک لتے درچک ہستاں، یہ نو رست نہ کنا، سکی سارتی ہے تو کس رست نہ کنا، ایشانی واسطہ من یک خاص یک کمرہ جوڑ کنیں۔ کمرہ گلاس، گلاس چہ شیٹ بنتا یہ، ایشی توکا نو روچ کے، روچ سرا یہ ایکسپوز بیتے۔ روچ کے ایشی لگی تے روچ توکا تو ایشی ٹیمپریچر ہائی بیتے، گڑا گرو کنا۔ لتے ایشی، لتے شعاع توکا رونتے، لتے ریفلیکٹ کنا، پدا اوزون لیئر کراس کو نہ کنا، ایشی ارد گرد چکر ایشی کش کرے ٹیمپریچر ہائی کننتے۔ کم کی تو ان کو لمیٹڈ ٹیمپریچر والا ہیں، پدا سیڈا کشی، سیڈا چہ ایشی گروتھ کنا گڑا۔ من نام احمد ہیں، من تمپ ڈگری کالج ءَ چہ تعلق داراں، فرسٹ ایئر کلاس ءَ وانگا آں۔ او منی مرچی پروجیکٹ، من ایگزیبیشن ءَ حصہ زرتا، پارٹیسپیٹ کتا۔ من پروجیکٹ بنائتا، منی پروجیکٹ اینیمل سیل ہیں۔ اینیمل ءِ ہما بنیادی اکائی سیل، ایشی ءِ سیل ءِ آؤٹر موسٹ لیئر کہ ہستیں، ایشی ءَ ما سیل ممبرین گوشیں۔ او اے آرگنلیزاں چہ علاوہ ایشی توکیں ہما ایریا کہ ہستے جیلی نما اسٹرکچر، آئی ءَ ما سائٹوپلازم گوشیں۔ او اے نیوکلیس ہیں، ایشی توکا ہیریڈیٹری مٹیریل مانا DNA، RNA۔ او اے نیوکلیئر پور آں، نیوکلیئر پور ءَ چہ رائبوسوم دکاں اینڈوپلازمک ریٹیکیولم ءِ سرا چہ اٹیچ باں۔ اینڈوپلازمک ریٹیکیولم دو قسم ءَ گاں، یکے رف اینڈوپلازمک ریٹیکیولم، یکے سموتھ اینڈوپلازمک ریٹیکیولم۔ رف اینڈوپلازمک ریٹیکیولم ءِ سرا پروٹین اٹیچ باں، سموتھ ءِ سرا پروٹین اٹیچ نہ باں۔ پدا اے پروٹین ادا چہ ویزیکل پچ بی، ویزیکلانی توکا رواں، ویزیکلانی توکا چہ پدا رواں گولجی باڈی ءَ، گولجی باڈی یک سیل آرگنلیز ءَ آ موڈیفیکیشن ءِ کارا کا سیل ءِ توکا۔ سیل ءِ توکا موڈیفیکیشن ءِ کارا کاں، پروٹین ءَ موڈیفائی کاں، لپڈ جاں، کاربوہائیڈریٹ جاں، او اے لائسوسوم ءَ فل آف انزائم ءَ، ایشی ءَ ما سوسائیڈل بیگ اوں گوشت کنیں، خودکش جانٹا۔ اے سیل ءِ توکا اگاں یک مثال کے طور پر یک آرگنلیز ڈیمیج بہ بی، گڑا آئی ءَ ڈیٹیکٹ کاں، اشارہ رستی روت آئی کرا، آئی ءَ بریک ڈاؤن ءَ کاں، میکرو مالیکیولانی بریک ڈاؤن ءَ کاں۔ اے مائٹوکونڈریا ایں، ایشی ءَ ما پاور ہاؤس آف سیل اوں گوشیں۔ اس موقع پر یوتھ افیئرز بلوچستان کے ڈائریکٹر الیاس شاد نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا کہ دیکھیں، آپ کو پتہ ہے، جب بھی آپ کچھ کرنے جاتے ہیں تو سب سے پہلے آپ کو یہ خیال رکھنا پڑتا ہے کہ مجھے کیا مشکلات درپیش ہو سکتی ہیں۔ تو ہم نے آلریڈی ان کے لیے ایک پلان بنایا ہوا تھا کہ ہم نے، جب ہمیں کوئی ایشو آئے گا، ہم نے اس کو کیسے ٹیکل کرنا ہے۔ تو بالکل ہمیں چیلنجز آئے، بٹ ہماری ٹیم تھی، تو ٹیم نے الحمدللہ ٹائم پہ چیزوں کو رسپونڈ کیا اور ہم نے اپنے گیسٹ کو ٹائملی ان کو چیزیں، وہ ارینجمنٹس ہم نے کر دی ان کے لیے، اور جو ہمارے پارٹیسپینٹس تھے ان کو ٹائملی ہم نے انگیج کیا اور ایونٹ ہمارا الحمدللہ اچھے سے ہو گیا۔ اچھا، کیا ابھی اس کو، مطلب، جیسے کہ میڈم سے میں نے پوچھا سسٹینیبلٹی کے حوالے سے، تو اس چیز کو آپ سسٹین کیسے رکھیں گے؟ جی، دیکھیں، ہمارا گورنمنٹ آف بلوچستان کی یوتھ پالیسی ابھی اپروو ہوئی ہے، تو اس پالیسی میں ٹوٹل 8 سے 10 کمپوننٹس ہیں۔ اس کا مقصد یہ ہے کہ ہم نے یوتھ کو پولیٹیکلی، سوشلی اور اکنامکلی امپاور کرنا ہے۔ یوتھ کو ہم نے پروڈکٹیو ایکٹیویٹیز میں انگیج کرنا ہے۔ تو اس سلسلے کو ہم انشاءاللہ نہ صرف مکران بلکہ پورے بلوچستان کے ہر خطے تک پہنچائیں۔ فیسٹیول کے اختتامی روز حفیظ لال عرف شوکو نے ایک اہم آئٹم پیش کی، جسے دیکھنے والوں نے خوب سراہا، جبکہ پروگرام میں ایک مشاعرہ کا اہتمام کیا گیا۔ بلوچی مشاعرے میں تربت اور گردونواح کے شعراء میں عارف عزیز، امجد رحیم، نثار یوسف، شے مرید عتیق، مختار سخی، بہار علی بہار، علی چراغ، سمان خورشید، بلال دشتی، رحیم ناز، شے طارق اور سراج بیبگر سمیت دیگر نے اپنے اپنے اشعار پیش کیے، جبکہ مشاعرہ کے اسٹیج سیکرٹری کے فرائض عابد علیم نے سرانجام دیے۔ دو روزہ فیسٹیول کے کمپیئرنگ کے فرائض ثمینہ خٹک اور بختاور عبدالعزیز نے سرانجام دیے۔ پروگرام کے آخر میں محفل موسیقی کا انعقاد ہوا، جس میں فنکاروں نے اپنے فن کا مظاہرہ کر کے شرکا کو محظوظ کیا۔